چون ئے تو مینل؟ مینل تو وش ئے نا؟ ورگ وارتا؟ مینل تئی ہاموشی منا سک تورینگا ایں۔ تو زانے؟ بے تئیگا من سک ایوکاں۔ تو ماہیں من یل دات شتگ ئے۔ گوشے دل بے تاہیر ایں۔ ہچ چیز وش بئیگا نہ مینل۔ من تئی یاتا وتی دلا چہ سست کنگا نیاں۔ مینل تو زانے؟ اے مطلبی دنیا تئی جان نام چی کتا؟ اے مطلبی دنیا تئی جان نام سائیکو کتگ۔ منا گوشاں تو گنوک ئے۔ من گنوکاں؟ جواب پرچا نہ دے مینل؟ بس یک بارے منی نام ءَ بگر۔ بس یک رندے۔ تئی جتائی ءِ آسا من مدام سچگ ءَ آں۔ منی دل سک دردگا مینل۔ تو بگو من چی بکناں؟ من ڈاکٹر ءَ شتگاں، من گنوکانی درمان داتگ انتی۔ من گنوک نیاں۔ تو پرچا ایشاں سرپد نہ کنے؟ بس مینل، من ادا ہچ بھی وش بیگا نہ۔ بس، بس مینل، منا نی بر، من بر وتی کرا۔ من ادا ہچ بھی وش بیگا نہ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ تو زانا جالا نشت نہ کنے؟ مردمانی دلانی سرا نندگ شما عادت کتا، نی مردگاں ہم یل نہ دیئے؟ بے بخش واجہ، تو زار گتگے۔ اے زانا تئی وتی مردمی قبرے؟ اگاں منی مردمی قبر نئیں، گڑا تو کتونی کنیے؟ مروچا مردم وتی قبرستان با کنگے آں۔ قبرستان کیا با کتا؟ اے مردمانی مات و پتانی قبراں، اشاں چطور با کناں؟ انسان مستریں چیز ایمان ایں، بلے اے دورا ایمان چو چاہ ہوٹل با بئیگئیں۔ زانے زانتکارے چی گوشی؟ بکتے سبھی ہے، ہر ایک کا دام الگ ہے۔ اے گپا تو راست گوشے۔ ویسے تو قبرستان چی کنگے؟ امب کشگے آں۔ زانا ڈگارے؟ تو زانے ڈگارے نئیں۔ مپت و بے پائدیں جستاں چیا کنگے؟ ببخش، منی لوٹ تئی اے جست کنگ نیا۔ منا مزنیں پتا وتی ہمراہیا زور آورتا۔ تو گپے زانے؟ منا قبرستانا سک ترسی۔ شاباشیں ترا تو ادا نشتگے۔ ترسے نہ ترسے، روچے نہ روچے الم تئی باریگ کئے۔ تو وت نیائے، آرگ بئے، بلے الم ترا ادا آیگ کپی۔ ہلو جان، ما مزنیں پت گون اتکاں قبرستانا۔ ہو، لوگا رواں ترا فون کناں۔ لو you to جان۔ اوکے جان، اوکے۔ تو منا چو خراب چارگے، تو زانا عشق کتا؟ ہو۔ تو بگوشے، من ہم عشق اسکول ء یک مکتبی بیتگاں۔ بلے ایشی ء پیسر کہ من چیزے لبز در بہ براں، من چہ اسکول ء کشگ بیتگاں۔ اچھا، ترا جنک ء یل داتا، تو چون پریال ئے؟ اناں، یل نہ داتگی۔ انچو گوشئے، آئی ء وتی سرجمیں زند منا بکشاتگ وت شتا۔ ما تئی کسہ ء سرپد بیگا نیاں۔ اگاں تو لوٹئے، تو دلگی کنگ لوٹئے، 12 جنک منی گونا ہوریں۔ یکے نمبر ء ترا دیاں، ٹائم پاس بکن۔ مردمانی زندگیانی گوما لیب کنگا تو ٹائم پاسے گوشئے؟ ترا معلوم ایں دنیا ء مستریں جرم انسان ء دل ء پروشگ ایں و آئی ء جذباتانی گوما لیب کنگ ایں؟ تو کجام دور ء مردم ئے؟ آ دور شتا کلاس۔ اے دور ء بزیر استعمال بکن، یل بدے۔ اے دور ء عشق ہمے وڑیں۔ اے عشق نئیں، ہوس ایں۔ ہوس، بس ہوس ایں۔ گڑا عشق چی ایں؟ عشق باریں چی ایں؟ کس نہ زانگتا۔ عشق یک انچیں جذباتے، نہ کہ زانگ بی و نہ کہ پامگ بی۔ عشق نہ کہ گوشگ بی و نہ کہ بیان کنگ بی۔ عشق نہ کہ پیش دارگ بی و نہ کہ ٹپینگ بی۔ بلے ہاں، اگاں تو عشق ء شوہاز ء در بیائے، گڑا بلکیں عشق ء کتاب ء لہتے باب سرپد بہ بئے، بلے عشق ء سرپد بیت نہ کنئے۔ منی سمجھ آیگا نہ تو چی گوشگ ئے۔ عشق بکن تو وت سرپد بئے۔ بچے بیا رویں۔ او مزن پت۔ شرے گڑا من شتاں۔ تو چون کن؟ اے زراں بزیر ترا کار دیاں۔ عاشق زر نہ لوٹاں، مہر لوٹاں، مہر، بس مہر۔ بچہ بریں۔ مزن پت، اے کیا؟ شی یل دے۔ شی بلائیں قصہ اے۔ شی قصہ ء واسطہ ترا سچائیں عشق کنگ لوٹی منچو۔ بریں ادھر کریم بخش بیمار ایں، منا کریم بخش کے چارگا بر۔ عشق نورے، عشق لاہے، الا اللہ۔ عشق نورے، عشق لاہے، الا اللہ۔ عشق راما نے ہدائے، الا اللہ۔ عشق نورے، عشق لا الہ الا اللہ۔ عشق دنیا، عشق دین الا اللہ، عشق شیدا اے جبین الا اللہ، عشق بوئیں یاسمین الا اللہ، عشق مسکیں گل زمین الا اللہ، عشق بیگاہ، عشق صباہ الا اللہ، عشق بے